دگل گرتنا قزا شنگال جلای چکدارن داعشیفه چیای شنگال بویا جه بیر آنینن پری مینتو نخوشی ده همان دمجیدا تانها بویا پناگهک بو ولاتین ازدین و قزایه لیوکا او دبیجن دنهادا و پشتی درباز بونا نیزیکی ده مهان لسر کنترول کرنا و دوریوه جلای پشمرگه و هزین کردین روش آوا و هشتا کار جبو آوا کرنا شنگاله و خوش کرنا جیانا وان نهاتیه کرن عالم بلنگازه عالم رزیله یکی تشتک جیره نکریه غير از بيجمتا غير وعودا ما نديتيا يعني هاتشيتي تويش مرة تشكي بيج تويش مرة بيجت اسكارم بيجمتا بهاري اي خوش كتو او كت بس بشتي بشتا خو ما فكر ما تشتك نديتيا امد بالانغازن خودي نينا نما اردا خودي نما ملكا خودي نما راتبه ومعيشتي ما نابا خودي ما ناي ام كيلو بعجاني خو بكر وجانو فيكي زابا فيكي دنما خودي معيشتي ما نما عيشته تانها شنگال جرباره ولوینن سربازی و اگر اپراسیون نیل در دورا قضای دامایه و حکومتا هرمیجی و یکی به بهانه دبینید جبو نگاهندنا خدمت گزاریان لایەنێکی سەربازیە وێ دەڤەرێژی خۆیان دەکات هەردەما گرنتیژی بۆ پاراستنا خەلکێ شەنگالێ هات دابینکردن ئەوێ وێ دەڤەرێت چۆل بکەن و دەرفەتێ بدەنە خەلکێ شەنگالێ و سازیên حکومی کو بجددی کارژی بۆ ئاوەدانکردنا وێ بکەن gelê şengalê wêriya wî çêbû qeweta wî çêbû karî biparêze dîfa xwe bike û tehlûke ji hêla van çetê Daişê ve ku neyê ku karî be xwe bimeşîne wî wextî tim yanî PKK nehatiye ve destledarê Şengalê hatiye xizmeta gelê Şengalê xizmeta gelê êzî dike ji bo vê xizmetê li vê derê yanî ew hêzê ku şwet bêj te PKK naxwaze ku Şengal çor bike yanî ev pir bêvate digel hindê da ku hêşta bi hezarahan welatiyên êzdî di destên çekdarên Daişê dane û yên ku aware jî li çiyayê Şengalê di rewşeka pir xirab da jiyanê birê dikin wek ew dibêjin ew bûyne qurbaniyên nakokiyên siyasî û dixwazin ku kar ji bo berjewendiya xelkê Şengalê bihête kirin Tayyip Goran NRT Şengal